السلام عليڪم دوستو سيد ثابت علي شاهه جو ڪربلا جي قتل تي لکيل مرثيو توهان دوستن جي نظر ڪجي ٿو. ڪربلا جي قتل جي ڪر ڪا خبر اي آسمان ڪربلا جي قتل جي ڪر ڪا خبر اي آسمان ڪيئن ڏٺا نيزن چڙهيا ساهن جا سر اي آسمان. هي خدا جا قطب تارا عرس ڪرسي جا جڙا هي رسول الله جا شمس و قمر اي آسمان مرتضيٰ مولا جا هي سر ساهه ۽ تنهن نور ۽ مرتضيٰ مولا جا هي سر ساهه ۽ تنهن نور ۽ فاطمه زهره جا اي جان و جگر اي آسمان. هن سر کي نت نبي صلوات جا بخشيا ثواب. هن سرن کي نت نبي صلوات جا بخشيا ثواب، تن جي پارت ڪيائين با جن و بشر آسمان. جڏ علي اصغر ڏٺائين ٿي تير سان رت ۾ ٻڏل. جڏ علي اصغر ڏٺائين ٿي تير سان رت ۾ ٻڏل، ڇو نه ان جي تير جي تون ٿئين سپر آسمان. جڏ ڏٺائين عباس پياسن ڪاڻ پاڻي تي پٺو. جڏ ڏٺائين عباس پياسن ڪاڻ پاڻيء تي پٺو، توکي روئڻو هو جي هو تو ۾ ڪڪري آسمان. ڪيئن ڏٺا نيزي تي پنهنجي رت ۾ تري آسمان. مون ڏٺائين اڪبر جو هو ساڳيو مثال مصطفيٰ. مون ڏٺائين اڪبر جو هو ساڳيو مثال مصطفيٰ ڪيئن ڏٺا نيزن تي پنهنجي رت ۾ تر آسمان. سر حسين ابن علي هو. سر حسين ابن علي هو سڀ جي اڳ ۾ نيزن سر. ڀر سندس ۾ ڀائٽيا ۽ سڀ جگر اي آسمان ڪربلا جي قتل جي ڪر ڪا خبر اي آسمان ڪيئن ڏٺا نيزن چڙهيا ساهن جا سر اي آسمان.